خەلقئارادا ئىرقىي قىرغىنچىلىق ئولىمپىكى دەپ ئەيىبلىنىپ، نۇرغۇن غەرب دېموكراتىك ھۆكۈمەتلىرىنىڭ بايقۇت قىلىشىغا ئۇچرىغان 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىكى 4-فېۋرال باشلاندى. ئولىمپىكنىڭ ئېچىلىش مۇراسىمىدا خەلقئارا تاراتقۇلارنىڭ ئالاھىدە دىققىتىنى قوزغىغان بىر نۇقتا، خىتاينىڭ ئولىمپىك مەشئىلىنى تۇتاشتۇرغان ئىككى ئايال تەنھەرىكەتچىدىن بىرىنىڭ ئۇيغۇردىن تاللىشى بولدى. ئىگىلىنىشىچە، خىتاي ئولىمپىك مەشئىلىنى ياندۇرغان ئىككى تەنھەرىكەتچى قىزنىڭ بىرىگە دىلنىگار ئىلھامجان ئىسىملىك 20 ياشلىق بىر ئۇيغۇر تەنھەرىكەتچى قىزنى تاللىغان. خەلقئارا تاراتقۇلارنىڭ بۇ ھەقتىكى خەۋەرلىرىدە خىتاينىڭ بۇ ئارقىلىق ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى يېپىش ياكى ئىنكار قىلىشتا بىر ئۇيغۇر تەنھەرىكەتچى قىزنى قوللانغانلىقى تەكىتلەنگەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىغا قارشى تۇرۇش بۇيرۇقىغا ئاساسەن، 1700 ئەسكەرنىڭ پولشاغا كېلىشى پىلانلانغان بولۇپ، بىر ھەربىي ئايروپىلان تۇنجى تۈركۈم ئەسكەرلەرنى ئېلىپ، پولشانىڭ ئۇكرائىنا چېگراسىدىن 90 كىلومېتىر يىراقلىقتىكى رېزو جاسىنكا ئايرودرومىغا قونغان. يەنە بىر تەرەپتىن، ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى جىددىيلىكنىڭ كۈچىيىشى سەۋەبىدىن 350 ئەسكەرنى پولشاغا ئەۋەتىدىغانلىقىنى ئېلان قىلدى. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ قۇرغۇچى پىرېزىدېنت نۇرسۇلتان نازاربايېۋنىڭ سىياسىي ھوقۇقىنى بىكار قىلىدىغان قانۇنغا ئىمزا قويدى. نازاربايېۋنىڭ قازاقىستان بىخەتەرلىك كېڭىشى ۋە خەلق مەجلىسىدىكى ئۆمۈرلۈك پىرېزىدېنت ھوقۇقى بىكار قىلىندى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ ئەڭ يېڭى كارانتىن قارارى ئاليۇمىن باھاسىنىڭ ئۆسۈشىگە تەسىر كۆرسەتتى. يېقىنقى 3 كۈندە ۋيېتنام چېگراسىغا يېقىن 3 مىليون 600 مىڭ نوپۇسى بار بەيسى شەھىرىدە يۇقۇملانغۇچىلارنىڭ سانى 98كە كۆپەيگەندىن كېيىن، پۈتۈن شەھەردە كارانتىن ئېلان قىلىنغان. قاراردىن كېيىن ئاليۇمىن باھاسى 3 ئايدىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتكەن. شىمالىي كورېيەنىڭ قورال-ياراغ پروگراممىسىنى تور ھۇجۇمى ئارقىلىق ئوغرىلانغان شىفىرلىق پۇل بىلەن تەمىنلەيدىغانلىقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دوكلاتىغا كىرگۈزۈلدى. دوكلاتقا قارىغاندا، باشقۇرۇلغان بومبا پروگراممىسىنى مەبلەغ بىلەن تەمىنلەش ئۈچۈن مىليونلىغان دوللارلىق شىفىرلىق پۇل ئوغرىلانغان. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ئۇكرائىنا كىرىزىسىدا مۇرەسسەتچىلىك قىلىش ئۈچۈن موسكۋا ۋە كىيېۋدا زىيارەتلەردە بولماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكىغا بارغان گېرمانىيە باش مىنىستىرى شولزمۇ ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن بىلەن ئۇكرائىنا كىرىزىسىنى مۇزاكىرە قىلدى. ئەنگلىيەدىكى داڭلىق گېزىتلەرنىڭ بىرى بولغان تايمس گېزىتىنىڭ بايقىشىچە، ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن ئامېرىكىنىڭ قارا تىزىملىكىگە كىرگۈزۈلگەن خىتاي دۆلەت ئىگىلىكىدىكى خەيكاڭ شىۋى ۋە داخۇا شىركەتلىرى ئىشلەپچىقارغان مىڭلىغان كامېرا ئەنگلىيەدىكى ئاممىۋى ئورگانلاردا ئىشلىتىلىدىكەن. تايمس گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇ ئىككى شىركەت ئۇيغۇرلار قامالغان جازا لاگېرلىرىنى تېخنىكىلىق ئۇل ئەسلىھە بىلەن تەمىنلىگەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئەنگلىيەدە خىتاي شىركەتلىرىنىڭ كامېرا سىستېمىسىنىڭ كەڭ كۆلەمدە ئىشلىتىلىشى بىر قىسىم ئاممىۋى تەشكىلاتلارنىڭ نارازىلىقىنى قوزغىماقتا ئىكەن.